صباح الخير فلاون. بونجور تو الموند، ان شاء الله عقلكم يكل بخير. لا غوسيت نواسيي المقروط القليه 6 مر. بوغ لا غوسيت il nous faut 3 الكيلات نسميد موين يوزان موين. 3 mesures de semoule moyenne. Pour ceux qui habitent en France, le renard, la semoule renard moyenne tina يعلى. Une pincée de sel, رشان الملح, une cuillère à soupe de farine, تاع نجاوث الماكلة الفارينة, الكيلة نسمن الكيلة موان 2 دوا أتكمل غس الزيت. دونك الكيلة نزيت الواحد سمن بصح السمن أتعلم سمن أكثر من الزيت. Semaine, c'est du beurre clarifié. Donc, on mélange l'huile et le beurre clarifié. On mélange bien et on laisse reposer minimum 1 heure. هتنجدي استعفو ساعة minimum. تزمر ما تجمت العشاء ميد الصباح ناقص صباح ميد العشاء. نخلط بيان في قر شويه. دونك تنفتس ديك السفوس جوست لي بو دي دوا جوست سي طوذان. اي اون ميزور نوامن المزهر. انا على زقن دامن ازقن المزهر او ديبو. انا على زقن لا ميزور. انا على زقن الكيله نوامن المزهر. نخلط بيان أزقن الناطنين أثنج يوم بعد أثنج هذه الساعة مينيموم ساعة. ناقق العشاء ميد الصباح ناقق صباح ميد العشاء. تورا أسكملو أزقن الكيلا يدقي من نوامان يتمريع على غس المزهر. الواحد تغنجاوث ندهان عرش غس تخي بيان زيا سيفغي دار طبان. توراد مغلابات تدعلغ ان بودان الحربوش وتعلغ تلديغا كيك تلمست افيك مون دوا وتعلغ داخل تمر. Regardez bien la vidéo pour plus de détails. تلم لا فيديو ني تزرم les étapes مكي تعلغ. أتعلق بومبي جلا بلاتي باوست بلاتي غارة كسفوسي وثجغا كم بومبي. هتبطوغ تيم قروتين جو لو كوب اون لوزانج et à chaque fois هاد مسحق الموسنية. تجيغث 20 minutes كيك البلاطويي باش سوغث. فوالا تشورغ اون كاسرول نزيت تجيغ تيحمى مليح يريغ المقروط نيغز داخل ابخي سلوي غاس. il faut le cuire sur feu doux sinon هذي بطون يكل. ما تكسمتي داخل لابوال لي كسمتي داخل نتسكسيوت
juste une minute تعلمت directement كتممت comme sur la vidéo. Et voilà le résultat final. المقروط القلي ستمر à l'ancienne بلا طابع. Il est très beau. Il est bon aussi. Je vous dis essayez de le faire. Mais à condition qu'il faut bien suivre les étapes. خزر مبيان مشيت خدمة. Il faut bien laisser reposer باش كيكون ديفغ العاليت باش كي يلدارز داخل لابوال. Je vous dis à très vite, Inch'Allah, avec d'autres recettes. Prenez soin de vous et de vos proches, de vos familles. Abonnez-vous à ma chaîne et faites passer la vidéo à vos proches. Bisous, à bientôt.